ప్రతీతమాది కలిమని శంకరా ఎల్లా మంజులం మగర్దాగచానాచి సులము ప్రేషాయ బాంది ఎనిబ్యా అల్లా ఫేద బద్నగణి జగతాయ మద్గురే వర్గాన అల్లా సమియం బసీరా సమియం ఆలీమా అర్దే అల్లా అవరి దుంగే పోవా అవరి దుంగే తుచి సవాయ అగావరి అవరి పోవా దేస్తాప జులబాంది చితే దుజులన నవాయ మద్గురే ఇంతుందు ఖయారంకి సర్బంద వైతాసు కరిమేని తవీ ద్వారా దర్వస్కింత కరిమేని తవీ ద్వారా అవుతూ యా పటుతాసు దేలవప సులకి అడవాగ్నికి అవగలే దైవ్యా కరిమేని శర్ తన కరిమేని శర్పాంద కరిమేని తవీ ద అవుతూ యా పటుతాసు దేలవప సులకి అవతాఫు అంసు ఏం یا مخارو یہ کلمی دی شرکنا چنو ما کلمی دی شرک فا ان اللہ کان غفوان قدیران دی یقینا اللہ دی آفت درنگی قدرت والا عفوان من ذکر کر یعنی عفوان لکا قدیران علا عدو لکا آفت درنگی تعالی را قدرت والا استاق دشمن باندی تا تا بافر کی استاق دشمن اغبرانی سی ان الذين يكفرون بالله يكفرون بالكسان جاي كفر جاي بالله بعد ورسولي وفي غمبران دي الله بعد ان الله ما انكار جاي بفي غمبران ما انكار جاي داوي دا اقوالنا داوي دا كردارنا داوي دا ويريدون ان يفرقوا بين الله ورسوله అవరా దగ్గర తెచ్చి పిలుతున్నావని అల్లా పేగంబరాను అల్లాకి పేగంబర్ పేగంబర్ మనమా పేగంబర్ హుజక మనం చెల్లాయేది అవరా దగ్గర తెచ్చి పిలుతున్నావని అల్లా పేగంబరాను అల్లాకి انکار سبیلا مارا مارا جوڑے گی اللہ اور پیغمبر میں اس کے مخالفت اور مقابلہ جوڑا کی ظاہر دے ملا وعدہ سی اولائکا هم الکافرون حقا مدوا کسان ہم دے کافران دے پر اشتیا باندے ادے پر کلاو سن شک گئی ہے اولائکا هم الکافرون حقا دوا کسان ہم دئی کافران دی پر اشتیا باندی و آتن نالی کافرین آذاب موحینا اتیار کرے من دا کافران لا عذاب سپکا ان کے عذاب ورکو اداس عذاب چنے با بسپکا ہوئے والذین آمنوا باللہ و رسولی اس ہے ترغیب ورکو مومنان بشارت مومنان ہوتا آیا کسان چلے ایمان وار پا اللہ باندے و رسولی یو پا بیاد اللہ باندے ولن یفرقو بین احد منهم اور بلتون ان کا پرمین دیا تن کے دیدائینا ستائی سا پور دا اللہ بیادی و پر اللہ را لے گئی اولا آئی کا سوئی تیر مجورا ہم بڑا کسان جی زدے چوہر بکی دے گرا عجرے یہی وکان اللہ غفور اللہ حیمہ اور دے اللہ بخون کے مہربانہ